सलाना जिन दिनों होता था ना, तो ये खबीस पीढ़े पर बैठ जाते हैं लोग, और फिर लोग इनको नोट देते हैं, वो एक थाल में डालता जाता है और वो भरा हुआ नोटों से नजर आता है जो बाद में लोग आते हैं। वही बात है ना? हाँ जी बिल्कुल, मैंने ऐसे ही देखा। हाँ याश पता नहीं पान खा रहा है, हाँ नोटों का ढेर लगा, हाँ, लोग नोट दिए जाते हैं, वो थाल में फेंकी जाता है, तो पता लगता है कि ये जाली पीर और मौलवी बैठा हुआ है। हाँ जी हाँ। और आपको उधर बाहर लोग कहते हैं जी नजराना जरूर देना हुजूर को, है? जी जी ऐसे ऐसे ही है ना। देखिए हमने तहकीक जो है ना सिक्का बंद कर रखी है। हम बात ये है कि हमने सिक्का बंद तय, बल्कि मेरे प्रोफाइल के नीचे ये अब तो कम लिखते हैं, पहले रोज लिख के जाते थे कि मैं साबका कादियानी हूँ। आपको लगता है मैं साबका कादियानी हूँ जो भाई? नहीं मुझे नहीं लगता है। नहीं रोज लिख के जाते सन के जी ए साबका कादियानी है, इन्हों जमात चो कड़ा गया होना है। डिसइंफॉर्मेशन तो फैलाते हैं ना, ये पोजीशन खराब करने के लिए, ये तो इनका हथियार है ना। नहीं, कादियानी मेरा नाम कभी नहीं भूलेंगे। जेडी इंफॉर्मेशन मैं फैलाई है ना, मैं कहना कादियानी के जो इनका खलीफा है ना गधा, ये उसको भी पता है होली स्पिरिट है। जी जी सबको पता है इनको, जी सबको पता है। मुझे इन्होंने YouTube से आपकी जितनी भी रिकॉर्डिंग है सारी आगे पीछे इन्होंने करवा दी है, मैं ढूंढता रहता हूँ, काफी देर नहीं मिलती। अच्छा, नहीं वहां पर तो मैं देखूंगा, आगे पीछे करवा दिया इन्होंने। हाँ हाँ, क्योंकि आप की जो स्पीच है ना, आपका जो कहने का समझाने का तरीकेकार है, वो बंदे के अंदर से बीच में से निकल जाता है, जैसे एक इलेक्ट्रॉनिक शॉक जैसे अंदर बॉडी से निकल जाता है, ऐसे है आपकी आवाज और आपकी सच्ची बातें। नहीं बात तो हम तहकीक के बगैर बात नहीं करते, ये आप तक का समझे। वो फिर आपका लहजा जो बात करने का, फिर लोग तो जब आपकी जो यूट्यूब पे आती है ना, वो खड़े हो जाते हैं, यार सुनो तो सही जरा ये क्या हो रहा है, क्या कह रहे हैं। तो आप इसके पता करें, इन्होंने आपकी यूट्यूब पे बहुत सारी आगे, मुझे तो नहीं मिली काफी देर, मैं बड़ा ढूंढता रहा। नहीं मेरा आपको चैनल ही नहीं नजर आया। नहीं, आपकी ये होती थी कि आपकी यूट्यूब पे ना आती रहती थी वीडियोस, कहीं ना कहीं कभी कभी देखने में मिलती थी। अच्छा, वो दूसरे लोग चलाते रहते थे। एक दफा देखी ना आपकी, तो वो दोबारा फिर आनी चाहिए मेरे फोन के ऊपर या मेरे, आज नहीं आती। अच्छा, इन्होंने वो बंद करवाया होगा ना। हाँ, इन्होंने उस पे कोई वर्क किया, वो नहीं आती। अच्छा, उससे क्या होता है कि फिर वो आप हाइड हो जाते हैं ना पीछे। अच्छा, इन्होंने ये ऐसा कोई चक्कर किया हुआ है। नहीं, मैंने 1 साल हो गया लोड नहीं की, मैं 1-2 लोड करके देखता हूँ कि क्या सिलसिला है। वो आप जितनी भी आपकी रिकॉर्डिंग आपने बड़ी मेहनत से की है, प्लीज़ वो यूट्यूब पे फिर उसको रीलोड करें, तो वो एक ख़जाना है जो भी आपने कहा हुआ है, जो भी स्पीच की हुई है, जो भी नॉलेज लोगों को दिया, वो एक ख़जाना है एक बहुत बड़ा। हाँ, नहीं मैं उसका जो है ना करता हूँ इलाज। मतलब कादियानियों को वहम है कि वो करवा सकते हैं, करवा तो दूसरे भी सकते हैं, लेकिन ये देखिए जी, इनका मीडिया सेल जो है ना, ये पूरा एक्टिव रहता है, ये काम करते हैं ऐसा ना। ये नहीं, देखें बात ये है कि अब मैंने लिख दिया किताब, अब किताब तो कोई भी डाउनलोड कर सकता है, ठीक है ना। आपने अपनी किताब लिखी है, 650 सफ़े की किताब लिखी है मिर्ज़े कादियानी पे। मैंने बाद चो पता लग गया चूड़ा सी, नहीं तो मैं कभी ना लिखदा। मुझे तो किताब लिख के पता लगा कि ये तो चूड़ा है। वो आपकी तहकीक बाद में आई ना, चले उस पर भी बाद में लिख। नहीं मैंने और किताब बन जानी है आपकी। नहीं, किताब वो अभी पूरी, मतलब उसकी जो है ना ओरिएंटेशन जो है, जो उसका डिज़ाइन है और जो उसकी तरतीब है, वो ठीक कर रहे हैं, क्योंकि अभी तक सबूत आ रहे हैं। जैसे ये कार्ड है जिसका बर्थ सर्टिफिकेट है, महकमा आसार कदीमा की ईमेल हैं,
پھر میرے پاس اور بہت سارے ثبوت ہیں، جیسے جینیالوجی کی ای میل ہے کہ یہ جو ہے اس کا شجرہ نسب دھوکہ ہے. جب یہ ثبوت لوگ دیکھیں گے کتاب میں، وہ تو مطلب کوئی ماں کا لال ایسا نہیں جو کہے کہ نہیں یہ ٹھیک نہیں ہے. جی بالکل صحیح ہے. ٹھیک ہے. تو کتاب جو میں نے لکھی ہے آپ دیکھ لیں، وہ باتیں میں سب کو بتاتا ہوں کہ جس نے اعتراض کرنا ہے کر لے، ورنہ ہم چھاپ دیں گے. اب یہ کارڈ آپ کے سامنے میں نے لگایا ہوا ہے. آپ نے اس طرح کی اس مضمون کی مرزے پر کتاب پہلے کبھی نہ دیکھی ہوگی نہ سنی ہوگی. یہ کتاب کب آئے گی آپ کی باہر؟ ہاں جلدی آ جائے گی، کیونکہ بعض لوگوں نے جو کتابیں لکھی ہیں انہوں نے مرزے کی لکھائیاں کوٹ کی ہیں کہ یہ غلط ہے، یہ ٹھیک ہے، یہ اس طرح ہے، یہ اس کی بدعقیدگی ہے. ہم نے اس سے باہر جا کے کتاب لکھی ہے. ہم نے یہ بتایا ہے کہ مرزا یہ کہتا ہے لیکن اس کے باہر کے حالات ایسے ہیں. جیسے مرزا کہتا ہے اپنی کتاب میں کہ جناب ہمارا ایک محل تھا، اس کے گرد 23 فٹ چوڑی فصیل تھی، 3 چھکڑے چلتے تھے، اس پر برج تھے جہاں پر سپاہی بیٹھے ہوتے تھے، درمیان میں ہمارا محل تھا. اور کہتا ہے کہ ہمارے گھر میں لائبریری میں لاکھوں کتابیں تھیں اور ہزاروں قدیم نسخے تھے قرآن پاک کے. 1802 میں سکھوں نے حملہ کیا اور سب لوٹ کے لے گئے، دیوار سمیت لے گئے، اکھاڑ کے لے گئے. ان کی ایڈے جھوٹے. ڈاکٹر صاحب واقعی 3 چھکڑے چلتے تھے، وہ جو گھگو گھوڑے والے وہی ٹھیک کہہ رہے ہیں، وہ بالکل صحیح لکھا اس میں. 3 چھکڑے چلتے تھے. اور گھوڑے والے نا وہ بناتے تھے 2 پہیوں والے مٹی کے، وہ پھر اس کے ہم دھاگا باندھ کے چلاتے تھے. جو بھائی میں نے خط لکھا، ای میل لکھی محکمہ آثار قدیمہ کو، انڈیا کے سینٹرل گورنمنٹ کو. انہوں نے 50 پاؤنڈ لے کے مجھے جواب دیا کہ بھائی ایسی کوئی چیز کبھی نہیں تھی اس شہر میں، اور محلدہ تو پوچھی نہ ہوتے، صرف چونپڑے سن. ٹھیک ہے نا. اب ہم نے کہا کہ بھئی یہ تو ایک ایویڈنس ہوگی، ذرا اور کیا ثبوت ہے. ہم نے پتہ کیا کہ یہ جو 1802 میں حملہ کیا سکھوں نے، اس سے پہلے تو سارا خاندان قادیان کے محل میں ہونا چاہیے تھا نا. ہم نے کہا کہ پتہ کیا جائے کہ اس کا منہ بولا باپ کہاں پیدا ہوا، غلام مرتضیٰ. وہ تو محل میں ہی پیدا ہونا چاہیے نا، 1802 سے پہلے پیدا ہوا، 1791 میں اس کی ہے تاریخ پیدائش. وہ پتہ لگا جی ضلع ہوشیارپور، گاؤں کا نام بھگووال، وہاں کے ایک جھونپڑے میں پیدا ہوا، 2.5 گز اسکوائر کا تھا، کچے جھونپڑے میں پیدا ہوا. ہم تسی دیکھو کہ مرزا جھوٹ بول دیا، کوئی اندازہ ہی نہیں ہے اس کا جھوٹ بولنے کا. نہیں محال تو ان کا کوئی بھی نہیں تھا، جھونپڑی تھی. وہ میں نے ایک بک میں پڑھا تھا کہ اس نے وہ برآمدہ وہ کانوں سے ساتھ بنایا، وہ ہوا ہی وہ اڑ گیا. کون سا؟ ہاں وہ دیکھیں، اس کو پہلی مرتبہ قادیان میں جو ان کو گھر ملا نا، وہاں پر غلام محی الدین کا گھر تھا اور چوڑوں کے گھر تھے. وہی چوڑے چودھری تھے نا، غلام محی الدین کے چودھری تھے قادیان کی اصل. ہاں تو ان کو جو گھر ملا قادیان میں وہ 6 مرلے کا تھا. یہ 1818 میں انہوں نے سکھوں کی فوج میں ملازمت کر لی. تو وہ جو مہاراجہ رنجیت سنگھ تھا، اس کی فوج میں جو بھرتی ہوتا تھا اسے 6 مرلے جگہ دیتا تھا. ٹھیک ہے، تاکہ اس پہ جھونپڑا بناؤ اور رہو. یہی اس کو دیا. بالکل صحیح. ہاں. اور 1814 میں جو اس کا دادا تھا، غلام مرتضیٰ کا باپ عطا بیگ اس کا نام تھا، اس نے اتنا امیر تھا، وہ آدمی اتنا امیر تھا کہ اس نے بھوک نانگ سے تنگ آ کر زہر کھا کے خودکشی کر لی. ٹھیک ہے. میں کہنا مال چراؤن والا بندہ سی، پر انہیں کیا کہ ان کی کریے، اس نے خودکشی کی جی زہر کھا کے. یہ حالت ہے مرزائیوں کی. ڈاکٹر صاحب آپ کی جو بک ہے کتنے پیج کی ہے؟ 650. 650 پیج. اس پر تو پی ایچ ڈی ہو جاتی ہیں 2 مرتبہ. انگلش میں پرنٹ آؤٹ کر رہیں گے اردو میں؟ انگلش میں ہے. اچھا انگلش میں ہے، ٹھیک ہے. ہاں
نہیں اس کا اردو ٹرانسلیشن بھی کریں گے نا. وہ اس کا علیحدہ پرنٹ نکال لیں گے یا اس کے ساتھ ہی؟ نہیں اس کا علیحدہ. دیکھیں انگلش جو ہے نا میں بولتا ہوں تو ادھر ایک ڈریگن نام کا پروگرام ہے وہ خود ہی ٹائپ ہو جاتا ہے, مجھے ٹائپ نہیں کرنا پڑتا. اوکے, نہیں کرنا پڑتا. اس کو میں کریکشن کر لیتا ہوں بعد میں, لیکن وہ انگلش جو ہے نا بول. اب ایک ڈریگن کا اردو کا پروگرام نہیں ہے, وہ کہتے ہیں کہ آئے گا جلدی. تو جب اردو کا پروگرام آئے گا تو پھر یہ کتاب مہینے 2 میں لکھی جائے گی 3 میں. ابھی اس کتاب کی باری تو ہم ثبوت جمع کر رہے ہیں نا, ایویڈنس جمع کر رہے ہیں. جی جی. دوسری کتاب کے لیے ایویڈنس کی ضرورت نہیں ہوگی کیونکہ ایویڈنس تو پہلے سے موجود ہے. یہ آپ کا جو آپ سامنے لگا ہوا ہے اس کی کیا ایویڈنس کی کیا بات ہے اس کی؟ تو نہیں دیکھیں میں نے کلیئر بڑا ہے یہ سارا. ہاں بالکل کلیئر ہے. یہ اس کی لکھائی کو ہم نے انہانس کیا تھوڑا سا. وہ ہوتا ہے نا کہ آپ کنٹراسٹ زیادہ کر دیں تو ٹھیک نظر آنے لگتی ہے. جی یہ ذرا مدھم تھی. جی یہ ایک براڈ ہے ادھر سے آپ کے یو کے سے ہی ہے, انہوں نے بھی لگایا ہوا تھا کہ کارڈ, لیکن وہ نظر نہیں کچھ بھی آتا نا. یہی والا کارڈ لگایا تھا, لیکن اس کے پاس اتنی کلیئر پکچر نہیں. یہ آپ نے تو بڑی کلیئر بنائی. نہیں میرا فرسٹ ہینڈ ہے نا, اس نے فوٹو لے کے لگایا. او فوٹو ہو گیا, ٹھیک ہے. ٹھیک ہے نا. میرا تو آپ کا بہت کلیئر ہے. نہیں میں اس کا رزلٹ ہے یہ اس کا جو آپ کا. نہیں میں نے تو اصلی, میرے پاس اصلی کارڈ ہے. دوسری طرف ایک میسج بھی لکھا ہوا ہے, وہ میں ڈی سائفر کرنے کی کوشش کر رہا ہوں. پڑھیا نہیں جان رہا کہ اب یہ پڑھا گیا ہے کہ وہ فیم کا کاروبار ہے مرزے کا, اور بات ٹھیک ہے. مرزے کا کتابوں میں فیم کا بڑا ذکر ہے. وہ تو مرزا تو فیم کے کھیتوں کا مالک لگتا ہے ہمیں. یہ ڈاکٹر صاحب جو لیفٹ پہ لکھا ہے یہ آپ نے کیسے پڑھ لیا اتنا مشکل؟ میں نے تو نہیں پڑھا, بھائی لوگوں نے مجھے بتایا کہ کوئی مجھے اصلی افیون ارسال کرے. کوئی تو میں نے بھی پڑھ لیا تھا. یہ آگے انہوں نے کہا مجھے لکھا ہوا ہے. کیا بات ہے. ہاں نہیں لگتا ہے, اور پھر اصلی لکھا ہوا ہے. لیکن اب دیکھیں جی اس آئی ڈی میں کوئی شک ہی نہیں ہے. یہ بتا رہی ہے اپنے منہ سے, اپنے فیس سے, اپنے پیپر سے سب کچھ سچ بول رہی ہے. ہاں کہ اوریجنل ہے یہ. ہاں وہ سیاہی جو تھی نا ان دنوں, پہلی بات کے مدھم پڑ جاتی تھی, دوسری وہ براؤن کلر کی ہو جاتی ہے. اب دیکھیں کارڈ بھی پرانے ہونے کی وجہ سے سفید رنگ کا تھا شاید شروع میں, اور سیاہی جو تھی کالے رنگ کی تھی. لیکن وقت کے ساتھ وہ کالا رنگ نکل گیا. اور دوسرے دیکھیں یہ ماڈرن پین سے نہیں لکھا ہوا, یہ جو ہوتا تھا نا پر کبوتر کا یا کسی جانور کا, اس کی قلم بناتے تھے, یہ اس سے لکھا ہوا ہے. اس سے لکھا ہوا ہے بالکل. ٹھیک ہے نا, کہیں موٹا کہیں پتلا کہیں پھیلا کہیں نہ پھیلا. وہ جب اس میں سیاہی ختم ہوتی ہے نا تو وہ پتلا ہونا شروع ہوتا ہے. اب دیکھیں ڈپٹی کے بعد اس نے پھر قلم ڈبویا. ٹھیک ہے, آپ صاف پتہ لگتا ہے. پہلے مرزے پر اس نے قلم ڈبویا اور پھر اس نے آرڈرلی سے ڈپٹی تک لکھا, اس کے بعد پھر قلم اس نے ڈالا. یس, ڈپٹی کے بعد جا کے اس نے پھر قلم ڈبویا. ہاں پھر قلم ڈبویا انہیں, پھر پنجاب پہ آگے انہیں تیجی باری ڈبویا. بالکل صحیح بات ہے, کیونکہ ادھر لفظ گاڑے ہو گئے نا. ہاں جہاں اس نے قلم ڈبویا ادھر گاڑے ہو گئے لفظ. ہاں دیکھ لیں. اب لوگ ہمیں آ کر کہتے ہیں کہ جی مرزا فلانا تے مرزا فلانا. کیا بات ہے. اسی لیے تو مرزے پر قادیانی کو پتا ہے, مرزے پر بات کرنا بڑی خطرناک بات ہے قادیانیت کے لیے. مرزے پر کیا بات کریں کہ کافر تھا, فراڈیا سی, منشیات فروش سی, چور سی, ڈاکو سی, فراڈیا سی, ٹنگی سی, چرسی سی, نہ روزہ نہ نماز نہ حج نہ زکات. یہ بات کریں گے مرزے پر. لیکن دیکھیں جی ان کو اگر سمجھ نہیں آ رہی, میں تو سمجھتا ہوں یہ ڈیزرو کرتے ہیں جو ان کے ساتھ ہو رہا ہے. چندے دے رہے ہیں, فیملی خراب کر رہے ہیں اپنی, ٹھیک ہے, تو پراپرٹیاں بنا رہے ہیں مرزا خاندان کی. ان کے ساتھ کسی شورا کے ممبر کا بھی کوئی تعلق نہیں کسی کا. جو ہوتا ہے نا کسی فرد کسی کا بھی, یہ جتنے بھی یہ
لوگ ہیں عہدیدار، کسی کا کسی سے کوئی تعلق نہیں، ہاں جی، ان مسجدوں کا، ان پراپرٹیوں کا نہیں واحد مرزا فیملی اس کی مالکہ نہیں نہیں، صرف ایک آدمی مالک، صدر ایک آدمی۔ حنفیہ احمدیہ کا مالک، پروپرائٹر جی، خلیفہ۔ ان میں اگر عقل شعور ہو تو یہ بیٹھ کے میٹنگ بلائیں، کہیں جی ہمیں تو یہ جو ہے کوئی ایک مجلس عاملہ ہونی چاہیے، یہ جو سب پراپرٹیز ہیں اس کے وہ ڈائریکٹر ہونے چاہیے۔ دیکھیں جو بھائی، آپ تو اس میں تھے، آپ کو پتہ ہے اگر آپ ان کے مرزواڑے میں جائیں اور کہیں کہ تم غلط بات کر رہے ہو تو پہلی دفعہ وہ آپ کو سمجھائے گا بھی یہ جی گلا نہ کر، دوسری دفعہ آپ وہ بات کریں گے آپ کو کہے گا یہ تو سلسلے پر اعتراض کرتا ہے، اگر آپ تیسری دفعہ کہیں گے تو کہتا ہے حضور کو خط لکھوں گا، اور لکھ بھی دیتا ہے، حضور کو گالیاں نکالی ہیں ایسے، ہاں کہتا ہے اعتراض کرتا ہے، اور پھر حضور جواب میں اخراج کر دیتا ہے، ٹھیک ہے۔ تو آپ مجھے بتائیں کہ ایسے کلٹ کو سمجھانے والا مائیکا لال پیدا ہوا ہے؟ دیکھیں جی ان کو لیکن وہی آپ والی بات کہ ان کو اللہ کی طرف سے ہدایت تو ملنی نہیں، جو لوگ گناہ میں بڑھتے ہیں، دیکھیں خدا تعالیٰ کو، آپ مسلمان ہوئے، ہمیں کیا فائدہ ہوا، اللہ کو کیا فائدہ ہوا؟ فائدہ سارا آپ کا ہوا۔ آپ کو سب سے پہلا فائدہ یہ ہوا کہ آپ کے پیسے بچ گئے، آپ اپنے پر لگائیں گے، اپنے بچوں پر لگائیں گے، ورنہ بعض ایسے لوگ ہیں جو ناسمجھی میں، بیوقوفی میں، اس فراڈیے کے لفظوں میں آ کے قربانی کرو جی فلانے نے اپنا سارا سامان دے دیا۔ وہ یہ مسرورہ واقعہ بتا رہا تھا جی، ایک عورت کے پاس کچھ نہیں تھا، کریڈٹ کارڈ سے اس نے ادھار لیا اور $500 ادھار لے کے اس نے جماعت کو دیے، جناب تیسرے دن آسمان سے ٹھک ٹھک ڈالر اترے اس کے لیے، بالکل جھوٹا واقعہ ہے، ٹھیک۔ لیکن ڈاکٹر صاحب ایک بات یہ کہوں گا کہ فیوچر اگر یہ پراپرٹی بلینز کی بھی بنا لیں نا، فورن میں بنا رہے ہیں نا، ویسٹ میں بنا رہے ہیں، یو ایس اے، کینیڈا، ادھر ادھر کنٹری میں بنا رہے ہیں، یہ انہوں نے لے لینی ہے ان سے، ایک ٹائم آنا ہے سب پراپرٹیاں ان گورنمنٹ نے ان سے کلیکٹ کر لینی ہے، اور ہو سکتا ہے ان کو جیلوں میں پھینکیں کہ تم اپنے انکم سورسز تو دکھاؤ، کیا تھے تمہارے، کیا جاب، کیا بزنس کرتے تھے تم۔ ہاں آپ کی بات تو ٹھیک ہے، لیکن جو کوآپریٹ فراڈ ہے نا، یہ اس میں پکڑے جائیں گے، میں آپ کو بتاتا ہوں۔ اس کا علاج نکال لیا نا مسرور گدے نے، اس کا نہیں، بالکل یہ بچیں گے نہیں۔ آپ نے جو بھائی نوٹ نہیں کیا، ان کے پاس یہ گدھا آ گیا۔ اب گدھے کی ایک ڈیل ہے، آپ کا تو شاید مرکز سے تعلق اتنا نہ ہو، میں نے ان کو مرکز میں دیکھا ہے، اوپر سے دیکھا ہے۔ یہ مسرور کو خلیفہ پتہ کیوں بنایا انہوں نے؟ پہلی بات تو جو ہے کہ میں آپ کو یہ بتاتا ہوں، یہ حقیقت ہے، اصل واقعات ہیں، یہ میری آنکھوں دیکھے ہیں۔ یہ تھا 1999 اتوار والا دن، جلسہ سالانہ کا آخری دن، اس نے ایک مبالغہ کیا الیاس طاہر نامی آدمی سے، اور میرے پاس وہ ویڈیو ہے، اس نے جناب زور زور سے دکھایا کہ سارے، طاہر کی بات کر رہے ہیں آپ؟ ہاں طاہر کی بات کر رہا ہوں نا، یہ تو 2003 میں آیا نا، جی۔ تو میں بھی اس جگہ اس جلسہ میں موجود تھا، اور میرے ساتھ ایک حافظ قرآن تھا، وہ کہہ رہا تھا کہ یار یہ آدمی سچا ہے۔ میں نے کہا کیوں حافظ صاحب کی؟ کہتا ہے جی کسی کے جگرے میں اتنی طاقت نہیں ہے کہ قرآن کی اس آیت پر جھوٹ بولے۔ کہتا ہے کہ میں نے 12 مہینے بعد آنا ہے، کیونکہ 12 مہینے کا وقت تھا مبادلے میں، کہ جو 12 مہینے میں سخت سزا اسے ملے جو جھوٹا ہو۔ موت کا لفظ نہیں تھا، سزا کا لفظ تھا، سزا کا تھا، جی۔ ہاں جی۔ تو میں نے کہا اچھا، کہتے ہیں ہاں تو 12 مہینے بعد چپ کر کے یہ بیعت کر لیں۔ میں کہا اچھا، تو پھر میں چونکہ پڑھتا تھا تو 15-16 سال کا ہوں گا، تو میں نے ایسا کیا کہ میں ہر جمعے کو نا
टीवी लगाता था, इनका आता होता था खुतबा जुम्मे का, डायरेक्ट टेलीकास्ट होता था। पहला दिलचस्पी थी नहीं, मेरी दिलचस्पी नहीं, मैं देखता था यार केड़े जुम्मे च है डिगदा थले। अच्छा ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਸੀ ਨੇ ਡਿੱਗਣਾ? हाँ नहीं, मेरा दिमाग कहता था इसको कुछ होगा, इस पर बिजली गिरेगी या कुछ हो जाएगा अब इसको, ठीक है। ठीक। तो मैं पहला जुम्मा देखा, कुछ नहीं हुआ। मैं हाफिज साहब ने फोन किया, मैं क्या हाफिज साहब वो बंदा तो बच गया जी, कहना 12 महीने का टाइम है, एडी जल्दी ना कर। टाइम लगना है। हाँ, मैं दूसरे हफ्ते देखा, फिर मैंने फोन किया, मैं क्या हाफिज साहब बंदा फिर बच गया। कहते जल्दी ना कर। अब देखे तीसरा हफ्ता, जुलाई के बाद अगस्त का महीना आता है, 21 अगस्त का दिन, जुम्मे का दिन। कितने महीने बनते हैं इसके बाद? 3 हफ्ते जी, महीने कितने? अच्छा 3 हफ्ते। हाँ, ओके। तीजा हफ्ता वो नॉर्वे में था उस हफ्ते, लंदन में नहीं था। इसने वो जो राग लगा के सूरा फातिहा पढ़ता है गलत सी, तो वो पढ़ी, तो उसके बाद इसकी आवाज आई जो कोई समझ नहीं था रहा। 10 मिनट ऐसी बकवास करता रहा। मेरे साथ एक बंदा बैठा था, डॉक्टर था, यंग सा, मुझे क्या सुन रहे थे वो खुतबा? हाँ, मैं देख रहा था, सुन भी रहा था, वो टेलीकास्ट हो रहा था। अच्छा टीवी। हाँ, मैंने लाइव देखा जी उसको। तो मेरे साथ मुझको कहता है कि यू नो ही हैज गॉट दिस स्ट्रोक, कहता है इसको फालिज हो गया। मैंने कहा कैसे फालिज हो गया? कहता है फालिज की पहली निशानी है कि बंदे की स्पीच गलत हो जाती है। मैंने कहा अच्छा। और 10 मिनट बाद मिर्जा ताहिर ठा करके नीचे गिर गया और उन्होंने कैमरे का रुख बदल दिया फिर, और उन्होंने एक ऐलान किया कि फनी खराबी की वजह से ये बाकी खुतबा नहीं दिखाया जा सकता। और उसके बाद ये नीचे अपना बीकू भाई आए और मोमो सिस्टर आई हुई है, अगर आप उठा ले तो। हाँ, पापा जाग रहे हैं? नहीं, आप नहीं उठा सकते। नहीं, मैं नहीं उठा सकता सर। आपको तो अभी बनाया था मॉडरेटर। बस वो पेंशन तनख्वाह नहीं मिली तो खत्म हो गया। नहीं, वो किससे खत्म हो गया? अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। नहीं, वो कैसे खत्म हो गया? हम सिस्टर मर सकते हैं लेकिन कुरान और हदीस से जिंदा साबित नहीं कर। अच्छा, ये फेक आईडी आई है। ये मोमो सिस्टर की फेक आईडी है? हाँ, ये फेक आईडी है, कादियानी खंजीर है। ओए मतलब औरतों को भी नहीं छोड़ता। ये तो एक और आया हुआ है कादियानी, तो नीचे बैठ के सुन रहे सारे कादियानी, कान ला के सुनो, कोई सबूत चाहिए पैगाम भेजो, सबूत दिखावांगे। मिर्जा भंगी जड़ा है कहता है खत्म नबूवत दा कम करो, देखियो सुहेल नासर लिखन दे कहता है खत्म नबूवत दा कम कर। ओ यार मिर्जा दा ही काम नहीं मुकन दिया, कहता खत्म नबूवत दा करो। वो परेशानी हो गई है सुहेल साहब, मिर्जा चूड़ा साबित हो गया है। नासर सुहेल नाल बड़ा हाथ होया, मुरब्बी आया ना पिछले साल सालाने जलसे च। अच्छा, बुढ़ी कट के लै गया कनेडा। ये बेचारा पुलिस से 2 बच्चे दे कोल बुढ़ी नस गई। क्या सी नासर साहब, खुदा दा खौफ करो, ऐ ज़नाकारां चों निकलो, है ताड़ी बुढ़ी पे हाथ दौड़ा के ले गए। अल्लाह सा नहीं तो डॉक्टर साहब उस दिन ये हमारी ब्राड पे, शायद साहब की ब्राड पे आया था, तो उसामा भाई आए हुए थे, हाफिज उसामा साहब, उन्होंने कहा था अच्छा आप मुझसे राब्ता करो, मैं तुम्हारी बुढ़ी वापस करा दूं। हो सकता है इन्हें भी पता हो गए, वो भी लजना। नहीं, उसामा साहब करा सकते हैं, मैं आपको सच्ची बात बता। नहीं, उन्होंने कहा जी मुझसे राब्ता करो, मैं इसकी कनाडा से है, इसकी वापस कराता हूँ। वो मुरब्बी भी ले गया, जिसमें राब्ता नहीं किया। ये भी खुश हुए होना डॉक्टर साहब। कुछ तो अकल कर है। नहीं डॉक्टर साहब, माइलेज बहुत हो गए थे ना कि इंजन नवा पैना। नहीं ना, मुर्दे वाली बातें मत कर। ਮਿਰਜ਼ਾ ਤੇ ਆਪ ਲੈ ਕੇ ਜਾਂਦਾ ਸੀ ਨਾ, ਕਿ ਯਾਰ ਦੇ ਘਰ ਤੇ ਕਿ ਪੂਰੇ ਤੇ ਘਰ ਖੁਦ ਲੈ ਕੇ ਜਾਂਦਾ ਸੀ। ਉਹ ਕਹਿੰਦੇ ਸੀ ਗੱਡੀ ਸਰਵਿਸ ਹੋਣ ਵਾਲੀ ਹੈ, ਗੱਡੀ ਸਰਵਿਸ। जो है आप इग्नोर कर रहे हैं, ये जो है ना, ये जरा घर के दिए ये पूरी लंका ही गिरा देते हैं।
یہ ایک ہی لکھا ہے کاکا سپاہی پڑھو سہیل ناصر پر کریں حد نظر عوام ہی عوام. اچھا ہاں جی کہنا کرسیاں خالی نے ساڈے اصلی بندے بیٹھے ہونے تہاڈی طرح 18 بندے بٹھا کے 518 دی سی وی نہیں لائی ہوندی. وہ بھائی بات یہ ہے کہ ہم بوٹس بٹھاتے نہیں ہیں تو 2-4 بندے ہی کام کے ہو نا. اور پریشانی بہت ہے سہیل ناصر صاحب مرزا قادیانی چوڑا ثابت ہو گیا ہے اور پریشانی سے کنے بٹھائیے تسی بیٹھنا آ جاؤ. ٹرکی بابا بھی سو رہا ہے لگتا ہے. نہیں اسی تو سوگ منا رہے ہیں سہیل صاحب, سوگ منا رہے ہیں مرزا قادیانی تے چوڑے. بھائی میں تو کیا تھی مغل برلاس ٹھیک ہے مان لینے ہیں پر وہ بندہ مغل برلاس بھی نہیں نکلے چوڑا نہیں. دیکھو اتنے کارڈ میں لایا ہوا ہے. آپ کو پتا میں نے کتنے پیسے دیے اس کارڈ کو حاصل کرنے کے لیے, اور اس پر اس کا اصلی نام لکھا ہے, 1864 کی تاریخ لکھی ہے. اگر آپ یہ ثابت کر دیں کہ یہ کارڈ جو ہے نا اس دور کا نہیں ہے, میں آپ کو $10,000 دوں گا. نہیں جی یہ صحیح کارڈ ہے, اوریجنل کارڈ ہے یہ, اس کی میں گواہی دیتا ہوں, ایک ایک لفظ اس کا اوریجنل ہے. شیخ ہادی تہاڈی براڑ تے میں جاواں تسی چکدے نہیں, تانوں ٹٹیاں لگ جاندیاں نے. تیرے 6 مربیاں نے بیٹھ کے اس دن جھوٹ بولیا مرزے دا راشن کارڈ اور پوسٹ کارڈ دے کے لعنتی ہو. تسی مرزے تو زیادہ وڈے کذاب اور دجال اور زندیق ہو. سہیل شیخ ہادی اتنے آ کے اپنے باپ نو پنگی نو جڑا ہے نا کتوں بھی پورا کر دے. میں کہندا اودی نسل چ کوئی مسلمان نہیں سی. ایک مرتد جڑا ہے نا مرزا کانا, ਇਹਨੇ ਫਰਾਡ ਕੀਤਾ, ਡਾਕੂ, ਜ਼ਾਨੀ, ਜ਼ਨਾਈ, ਸ਼ਰਾਬੀ, ਫਰਾਡੀ. ਤੇ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਕੁੱਤੇ, ਤੂੰ ਵੀ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਸਿਰਫ PR ਲੈਣ ਵਾਸਤੇ ਮਰਜ਼ਈ ਬਣਿਆ ਕੁੱਤੂ ਰਿਹਾ. ਇਹ ਗੱਲ ਕਿੱਥੇ ਆ? نہیں دیکھیں کتنے مرزائی بیٹھے ہوئے, سارے مرزائیوں نے اتنے میلہ لایا ہوا ہے یار. مرزائیوں کی پریشانی رکتے نہیں رکتی. اب میں کارڈ کے بارے میں انفارمیشن دیں نا. ہاں دے رہا ہوں نا, بتایا ہے کہ یہ دیکھیں پڑھ نہیں سکتے آپ, ذرا تھوڑا ریپیٹ کر دیں. نہیں دیکھیں اس پر لکھا ہوا ہے ایسٹ انڈیا, یہ 1875 سے پہلے کا کارڈ ہے. اس پر تاریخ لکھی ہے 14 جون 64. دوسری آئی ڈی سے آتا ہوں, مجھے اٹھانا پلیز. ہاں جی آ جائیں, آپ کال ڈالیں میں اٹھاتا ہوں. نام لکھا جی مرزا غلام سندھی. ہاں جی مرزا غلام سندھی لکھا. ادھر احمد کہاں ہے یار؟ سہیل صاحب تھلے لکھو کہ احمد کیوں نہیں لکھا انہوں نے. نہیں احمد کتنے نہیں ہے, غلام ہے. مرزا غلام سندھی جو ہے نا دلیت جن کو کہتے ہیں نا, دلیت لوگوں کا نام تھا. دلیت جو ہے نا شودر, ان کی ذات ہے, چوڑوں کی. اچھا چوڑوں کی. ہاں آپ گوگل کر کے دیکھ لیں, لائیو گوگل کریے نا. دیکھو جی میں ہوں نا لائیو گوگل کر کے دکھانا ہے. ٹھیک ہے جی جی اسپیلنگ کی جی لکھنے والا بھی جاہل ہے نا, تو اس نے SONDI لکھ دیا. سندھی انگریز بنتا سی نا بہتا. SUNDI. نیٹو صاحب آگے سر, یہ اپنے پروفیسر ہیں نیٹو صاحب, یہ بھی ذرا ان کے بڑا سرجری کرتے ہیں. اچھا ہاں جی یہ نیٹو ہے پروفیسر, ان کا نام ہے نوید احمد ہے. اچھا تو ہاں جی کل یہ ہم نے نیٹو صاحب ہے, دیکھ لو جی اپنے ڈاکٹر صاحب کو پوچھ لو. السلام علیکم ورحمۃ اللہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. ہیلو جی ناصر صاحب کرسیاں پر گئی ہیں نے تسی ایک باری کیا کرسیاں بھی پوری ہو گئی, اور حکم دسو. نہیں کاکا سپیس. اور ناصر صاحب وہ مرزا قادیانی نے لکھا ہے اپنی کتاب میں کہ لوگ کہتے ہیں کہ میرے مریدوں کے میری بیوی نصرت جہاں سے ناجائز تعلقات ہیں. اس بارے کوئی کمنٹ کرو چنگا جیا. ڈاکٹر صاحب دوجا والا جو تسی پڑھو نا جے تے جو کہندا ہے کہ لوگ میری چھوٹی بیوی نصرت جہاں پر الزام ڈاکٹر صاحب بات بتانے والی تھی جو اس کے مریدوں کے ساتھ ادھر مریدوں کے ساتھ آشنائی یعنی کہ
जिस्मानी तलकात हैं। हाँ नासिर साहब देखें, 2 डिमांड आ गई। अब आपने बताना है कि वो सिलसिला क्या था। देखो जी, नोने नासिर साहब सोच रहे हैं जवाब लिख कर देंगे तालो। ठीक है जी, मसला बड़ा गंभीर है नासिर साहब। और डॉक्टर साहब आशनाई का मतलब भी मिर्जा साहब ने लिखा हुआ है कि नाजायज ताल्लुकात। हाँ लिखा हुआ है, बिल्कुल सही आप कह रहे हैं, ऐसा ही है, बिल्कुल ऐसा ही है। ये ज़हनी मरीज को कहते हैं नबी मान लो। कोई डॉक्टर साहब उन्हें खुद कहा कि एक जरा मुलम कदे एक बंदा मुलम होने का दावा करता है और उन्हें कदे हिस्टेरिया ते ओदे इस दलील कोई और जरूरत ही नहीं फसावत करन दी, कदे उसनु हिस्टेरिया दे दौरे पैंदे ने तेनू पैंदे ने। हाँ मिराम और मिराक लिखा है ना, आप सही लफ्ज इस्तेमाल करें। मिर्जा ने कहा है कि मुझे मिराम भी है और मिराक भी है। अब मिराक का देखें, मैं अभी गूगल करना, पहले कार्ड का मसला हल हो जाए। नवीद साहब कार्ड जरा कार्ड पे कुछ तबसरा करो। कार्ड में अपना डॉक्टर साहब मैं इंडिया भेजा हुआ है वाला कार्ड। अच्छा, उत्थे मेरा दोस्त है बड़ा करीबी, उन्होंने आदम सैफी ਨੂੰ ਮਰਾਮ ਰੂਗ ਉਹਨੂੰ ਨਸਾਇਆ ਉਥੋਂ ਨਾ ਜਿੱਥੇ ਉਹ ਰਹਿੰਦੇ ਸਨ। ਅੱਛਾ, ਮੁਰਤਦ ਜਿਹੜਾ ਹੋਇਆ ਆਦਮ ਸੈਫੀ, ਹਾਂਜੀ, ਉਹਨੂੰ ਮੈਂ ਭੇਜਿਆ ਹੋਇਆ ਤੇ ਉਹ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਮੈਂ ਪਤਾ ਕਰਨਾ। ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਇਹ ਪੁਰਾਣਾ ਰਿਕਾਰਡ ਕਿੱਥੋਂ ਮਿਲ ਸਕਦਾ, ਤੂੰ ਜ਼ਰਾ ਇਸ ਤੇ ਉਹ ਮੁਜਾਹਿਦ ਹਸਨ ਦੁਆਓ ਵੀ ਨਾ, ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਪਤਾ ਕਰਨਾ ਇਸ ਦਾ। ਅੱਛਾ ਨੀਟੋ ਸਾਹਿਬ, ਹੈਲੋ ਜੀ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ, ਲਾਓ ਜੀ ਲਾइव गूगल लाओ, है ਹੁਣ 1 मिनट से हो जाता है नीटो साहब। हाँ ले जी, आपको हम दिखा देते हैं। हमने नीटो साहब ਇਹ ਜਿਹੜੀ ਮੋਹਰ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਨਾ ਥੱਲੇ ਆ ਸ਼ੇਰ ਜੀ ਦੀ, ਇਸ ਦੇ ਥੱਲੇ ਤੁਸੀਂ ਹੋਰ ਨਾਲ ਵੇਖੋ ਨਾ ਤੇ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਹੈ 14/6/64 64। ਹਾਂ 14/6/64 ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਤੇ? ਹਾਂ ਜੀ ਜੀ ਬਿਲਕੁਲ। ਅੱਛਾ, ਉੱਤੇ ਵੇਖੋ ਈਸਟ ਇੰਡੀਆ ਇਹ ਮੋਹਰ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਉਹਨਾਂ ਦੀ, ਪੋਸਟ ਕਾਰਡ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਹੈ ਅੱਗੇ ਸਾਰੀ ਕਹਾਣੀ ਥੱਲੇ। ਤੁਸੀਂ ਮਤਲਬ ਇਸ ਤੇ ਸਿਰਫ ਤੁਸੀਂ ਐਡਰੈਸ ਲਿਖ ਸਕਦੇ ਹੋ, ਮੈਸੇਜ ਨਹੀਂ ਲਿਖਦੇ। ਲੇਕਿਨ ਹੀਰੋਂਚੀਆ ਨੇ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਮੈਸੇਜ ਉਰਦੂ 'ਚ, ਇਹ ਮੈਸੇਜ ਦੱਸੋ। हाँ कहता जी कार्ड की तस्दीक पीर अस्कानी करेगा। पीर अस्कानी तो कहता मिर्जा हराम की औलाद सी। चस्कानी की एक गल है, उन्हें कल मैनू कहा मिर्जा जिहड़ा है मिर्जा जी कहता, वो मिर्जा जी कहता हराम की औलाद है, ज़नीब है। ऐ की होया? हाँ वो सुबह की तिलावत ऑन हो गई। अच्छा जी ठीक है। हाँ वो इंग्लैंड में सुबह का वक्त हो रहा है ना। हाँ जी 4:15 हो गया, आपकी सहरी का वक्त हो रहा है। हाँ अभी 15 मिनट हैं, तो मैं ये ऐड करूं गूगल को। ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਹੋ ਗਿਆ ਉਹ ਜਿਹੜਾ ਉਹ ਕੱਲ ਜਾਇਲ ਇੱਕ ਬੰਦਾ ਨਹੀਂ ਆਇਆ ਸੀ ਜਿਹੜਾ ਕਹਿੰਦਾ ਸੀ ਮੈਂ ਕੰਪਿਊਟਰ ਸਾਇੰਸ ਪੜ੍ਹੀ ਹੋਈ ਏ। तो ये सारे ही पढ़े हुए ने कज़ाब झूठ। मैं नहीं भाई, मैं तो ਸਾਨੂੰ ਉਹਦੀ ਰਿਕਾਰਡਿੰਗ ਭੇਜਣਾ ਜ਼ਰਾ। ਤੱਲੇ ਮੌਲਾ ਜੱਟ ਕਹਿੰਦਾ ਮੇਰੇ ਵੀ ਨੁਸਰਤ ਯਾਦ ਨਾਲ ਤਾਲੁਕਾਤ ਸਨ। और बाबू जी मैं तो रिकॉर्डिंग भेजना उस बंदे दी। अच्छा ओके भेजो भेजो। हो गया ले जी, ये गूगल आपको नजर आना शुरू हुआ है? गूगल ना जी आ गया डॉक्टर साहब, आ गया ये। हाँ जी, और मैं आपको ये देखें ना, ये हमने डाउनलोड की थी किसी भाई को दिखाने के लिए, दीदे हक। तो इसको बंद करते हैं और ये वाला गूगल खोलते हैं। आ गया जी, गूगल नजर आया आपको? हाँ जी आना शुरू हुआ नजर? जी जी आ गया डॉक्टर साहब। अच्छा, अब गूगल पर हम चंबा स्टेट ढूंढते हैं। देखें जी, ये आ गई चंबा स्टेट और ये आ गया मैप। ये रामनगर भूल गए चंदा स्टेट में जब आपने कहा तो। नहीं ये जी आपको नजर आ रहा है ना सांबा, ये मैं इसको ये सांबा नजर आया आपको? जी जी इसके साथ ही चंबा है, यहाँ पर आगे करके ना चंबा है। मैं आपको दिखाऊं,
चंबा है, मैं आपको ये दिखाऊं। जहां पर 44 लिखा है ना, इसके करीब चंबा है। और ये इससे पहले आप ये देख लें, ये सियालकोट है, नजर आया आपको? जी डॉक्टर साहब। और देखें ये सांबा के करीब ही चंबा है। मैं चंबा को गूगल करता हूं तो आपको नजर आना शुरू होगा। ये सियालकोट के करीब एक छोटी सी स्टेट थी। ये देखें थिंग्स, ये चंबा मैंने पहले भी किया था, तो इधर लिखा हुआ है चंबा। ये लें जी चंबा, और चंबा को ये आपको नजर आ गया, ये चंबा लिखा हुआ, ठीक है। हिमाचल प्रदेश, ये पंजाब में था, अब हिमाचल प्रदेश कहते हैं इसको। और ये इसके आप लेफ्ट पर जाएं तो आपको फिर सियालकोट नजर आएगा। ये देखें जी, ये इधर करके है सियालकोट। तो ये होगी नक्शे में कि ये पंजाब का हिस्सा, बस इतना साबित करना है। दूसरे आपको ये क्यों ब्लैंक हो गया, ये पता नहीं। ये तो नहीं, देखें अब हमने इसको चंबा को जब गूगल किया, आपको नजर आ रहा है ना गूगल, जी जी। तो ये देखें नीचे ये चंबा स्टेट हिमाचल प्रदेश को ओपन करता हूं मैं। ये देखें, ये पढ़ लें जी, चंबा के बारे में ये लिखा हुआ है। इसको बड़ा कर देते हैं ताकि हर कोई पढ़ ले चंबा स्टेट की तारीख क्या है। ये जी मॉडर्न हिस्ट्री लिखी है, कहते हैं कि चंबा डिस्ट्रिक्ट, लेकिन ये चंबा स्टेट तो ना हुई, स्टेट तो मिर्जे के दौर में थी। अगर आप उधर ईयर लिखें तो मेरे ख्याल से उसमें आपको ये बता देगा। नहीं, ये जरा स्लो हो गया, मैं इसके कुछ चीजें बंद करूं ताकि ये ठीक से चलना शुरू हो। शेख आदि उत्ते आने ते 10 मिनट कुर्सी खाली करा तेरे वास्ते, आके इत्थे दिफा कर अपने मिर्जे काने भंगी दा दसौंदी दा। मैं इन्होंने कहा सी जी मैं 1000 पाउंड देना इन्होंने, अगर 61 तो पहले मिर्जे दा कितों भी ना गुलाम अहमद साबित कर देना। ए लै शेख आदि लै जा तस्वीर करके अपने मतलब सारे कंजरां नूं दिखा कि वाकई ये भंगी सी। लेकिन इन्होंने फिर भी नहीं मनना, क्योंकि ये जाहिल कौम है, अल्लाह दा अजाब है इन्हां ते, गां चिट्टा ही है इन्हां दा कंजरा दा। जिवें अपना मिर्जा कहंदा सी नीटो साहब चले गए। डॉक्टर साहब जी जी, मैंने रिसर्च की है, विकीपीडिया पे आप डालें, सुंडी वो उसकी पूरी हिस्ट्री है इनकी। सुंदी की? हाँ जी, विकीपीडिया की जी। ये जी मैं विकीपीडिया आ गया, ये मैं डालें इसमें, इसको थोड़ा सा ये बड़ा कर दूं। आपने क्या डाला अशरफ साहब? SUNDI डाला है, SONDI डाला है? उसमें जाके उन्होंने इसका कहा है, इसके स्पेलिंग कई बनते हैं, लेकिन आप SUNDHI डालें। इस कौम के बारे में पूरी तफसील लिखी है। हाँ जी, ये देखें चंबा को मैं, चंबा स्टेट जो है ना उसको मैंने किया। ये है जी चंबा प्रिंसली होम पेज विद पिक्चर्स एंड, नहीं ये तो इसकी वेबसाइट आ गई।
اور وہ کل نظر آ رہا تھا نا وکیپیڈیا میں، چمبا اسٹیٹ وکیپیڈیا. ڈاکٹر صاحب یہ نہ ہونا قادیانی نے اس کو ڈوائی دیا اور پیسے دے کے. نہیں یہ آگے جی. ہاں بھائی آپ رائٹ پہ کرو. یہ دیکھیں جی، یہ میں آپ کو تھوڑا سا اوپر کر کے نہ دکھا. یہ دیکھیں جی، اس کا جھنڈا نظر آ رہا ہے نا، یہ نیلے رنگ کا، وہی چہرہ اور ارد گرد لائنیں نظر آ رہی ہیں نا، یہ جھنڈا ہے چمبا اسٹیٹ کا، یہی کارڈ پر بنا ہوا ہے. اور دیکھیں اس کی لکھا ہوا ہے کہ دی اسٹیٹ آف پنجاب ہلز آف دی پنجاب پروونس ان انڈیا فرام 1859 ٹو 1947. نظر آ رہا ہے آپ کو؟ جی آ رہا ہے ڈاکٹر صاحب. آپ دیکھیں بالکل 1864 میں یہ کارڈ تھا، اس کے نہ پہلے تھا نہ بعد میں. 1859 سے پہلے بھی نہیں تھا اور 1947 کے بعد بھی نہیں تھا. اس کی ڈیٹ اس کے کارڈ کے صحیح ہونے کی تصدیق کرتی ہے. چمبا کی مہر لگی ہوئی ہے اس پر. ٹھیک ہے جی، آپ دیکھ لیں اس پر چمبا کی مہر لگی ہوئی ہے. جی کدھر گیا کارڈ؟ یہ آ گیا کارڈ. جی ٹھیک ہے، چمبا اسٹیٹ کی مہر لگی ہے، چمبا کا جھنڈا بنا ہے، 1864 لکھا ہے. بالکل ٹھیک ہے. اور جو دیکھیں ایسٹ انڈیا جو ہے نا، اس کو بھی ہم گوگل کر لیتے ہیں. یہ دیکھیں ابھی میں آپ کو ایسٹ انڈیا گوگل کر کے دیتا ہوں. When India was called East India. دیکھیں جی، ایسٹ انڈیا کمپنی آ گئی. آپ نیچے پڑھ لیں کیا لکھا ہے. دی ایسٹ انڈیا کمپنی واز این انگلش اینڈ لیٹر برٹش جوائنٹ اسٹاک کمپنی دیٹ واز فاؤنڈیڈ 1600 to 1874. ٹھیک ہے نا. اب 1874 کے بعد ایسٹ انڈیا لکھا ہی نہیں جا سکتا. کیوں بھائی لوگوں؟ دیکھا آپ نے ہے، اس پر صاف لکھا ہوا ہے کہ 1874 میں ایسٹ انڈیا ڈیزالو ہو گیا تھا، کیونکہ ایسٹ انڈیا انگریز ایسٹ انڈیا کمپنی کو کہتے تھے اور یہ اس کا لوگو لگا ہوا ہے اوپر. تو ایسٹ انڈیا کمپنی تو اس لیے یہ کارڈ 1874 سے پہلے کا ہے اور 1859 کے بعد کا ہے، کیونکہ اسٹیٹ جو ہے نا 1859 میں بنی چمبا. تو آپ دیکھیں 1864 اس پر تاریخ پڑی ہے جو بالکل درست ہے. اس کی ایویڈنس آپ کے سامنے ہے. یہ بالکل جینوئن کارڈ ہے، اسی دور کا ہے جس دور میں مرزا سیالکوٹ میں تھا. یہ آپ دیکھ سکتے ہیں. ہاں جی کاکس بھائی، اور کیا گوگل کرنا تھا؟ سوندھی جی، سوندھی کاسٹ کون ہے؟ لو جی، سوندھی دلیت شودر. نہیں لیں جی، سوندھی کے بارے میں آپ پڑھ لیں. یہ رایا سپیکنگ کاسٹ ہے، یہ شودر کاسٹ ہے جی، اور ان کی پاپولیشن انڈیا میں پائی جاتی ہے. اگر آپ اس کے بارے میں یہ بھی اس کے سپیلنگ ہے، نون ہے سوندھی. سوندھی is an Indian caste whose traditional occupation has been brewing of the alcoholic drink. شراب خانے چلانے والے لوگ اور دلیت لوگ، چوڑے خاکروب لوگ، یہ سب آپ اس کو گوگل کریں، آپ کو
बिल्कुल पता लग जाएगा, बड़ी मशहूर कास्ट है जी, सोंदी चूड़ों की कास्ट है। ये देखें, ये सब लिखा हुआ है, सोंदी कास्ट सरनेम। ये देखें, अगर आपको सरनेम चाहिए सोंदी कास्ट के तो ये सरनेम है उनके, आप पढ़ रहे हैं, मुझसे तो नहीं पढ़े जा रहे। और कुछ सारे मिर्जाई दौड़ भाग गए अब ये सुनकर, जब हमने सबूत दिखाने शुरू किए हैं। ये देखें जी, वो जैसे वो क्या उसे कहते हैं, सुअर नहीं अपनी फिल्म में घुस जाता, वो हिसाब हो गया इनके साथ। हाँ देखें, अब शिकारी कुत्ते लेके आते हैं ना, तो अपनी फिल्म में घुस जाता है, तो उसे वहां से निकाल के लाते हैं। देखें, भी कुछ ऐसे ही सोंदी के स्पेलिंग भी SONDI लिखे हुए हैं। सुंडी, हाँ, इसके सोंदी जो है उसके स्पेलिंग बिल्कुल ठीक लिखे हैं उस आदमी ने जिसने भी ये कार्ड पोस्ट किया। तो अब और कुछ, अब मिर्जा, पहली बात तो है कि अर्दली था, चपड़ासी था। दूसरी बात यह है कि वो उसके नाम में अहमद है ही नहीं, वो तो गुलाम सोंदी है। कितने गए सुहेल साहब, तुसी तो दौड़ी गए। लो जी, मिर्जाई सारे दौड़ भज गए। कहंदा जी मैं नबू, शुक्रिया। अच्छा हेलो जी, क्या हाल है बाबर मेहर भाई, ठीक हैं आप? वालेकुम अस्सलाम वरहमतुल्लाह। हाँ बिल्कुल ठीक ठाक। आपको कैसे याद आ गया? अच्छा, हाँ, आप क्या कहेंगे इस कार्ड पर? ये मिर्जा कादियानी का असली नाम लिखा है इस पर। उस वक्त मिर्जा कादियानी की उम्र जो थी 26 साल थी जब का ये कार्ड है। 21 साल है डॉक्टर साहब, 26 साल नहीं 21 साल। नहीं, देखें, मिर्जा 1840 में पैदा हुआ। हाँ तो 64 24 होगी, ठीक है, सॉरी 24 बरस हो गए ना। हाँ, साहब और मिर्जे वाला हिसाब ना रखा करो। नहीं सॉरी डॉक्टर साहब, बिल्कुल हम पर असर होता जा रहा है मिर्जे कादियानी का। नहीं। अच्छा बाबर साहब, ये जो है इसके बिल्कुल तस्दीक है, ये किसी इसके दोस्त ने, क्योंकि इस फ्राडिये ने जब 61 में आया था तो सबसे पहले इसने काम ये किया, क्योंकि वो हिंदू को ढूंढ रहे थे ना, गुलाम सोंदी हिंदू को, तो इसने गुलाम अहमद कर लिया, अपने आप को मुसलमान बना लिया वहाँ पे। हाँ, पुलिस से बचने के लिए, ताकि वो वारंट जो है उसका पता न लग सके। क्योंकि मैंने इन कादियानियों को इनकी ब्राड पे चैलेंज किया था कि 61 से पहले मिर्जे का कहीं पे भी नाम तुम जो है इसका गुलाम अहमद सबूत कर दो तो मैं 1000 पाउंड तुम्हें इनाम दूंगा। तो इनके 4 मुरब्बी, वो ओपल मुबारक एक का नाम था, और एजी और जीजी, ये शेख हादी की ब्राड पे उन्होंने मुझे कोई 20 मिनट बिठा के रखा, और फिर उन्होंने एक मुझे पोस्ट कार्ड दिखाया जिसके कोने में मिर्जे की 64 साल की उम्र की तस्वीर लगी। कहते जी ये इनका राशन कार्ड है, और वो उसकी हमने तस्दीक कराई उस राशन कार्ड की, तो वो 1971 में सिंगापुर से अपलोड हुआ था। इतने फ्रॉडिये हैं मतलब, और इतनी फराख दिली से झूठ बोलते हैं ये कज़ाब। नहीं, वो तो पोस्ट कार्ड था, राशन कार्ड कहाँ से था? हाँ, लेकिन उन्होंने ਜਿਹੜੀ ਫੋਟੋ ਲੱਗੀ ਸੀ ਉਹਦੇ ਨਾਲ ਹੀ ਅੰਦਾਜ਼ਾ ਲਾ ਲੈਣਾ ਸੀ ਮੇਡਾ ਉਹ ਤੇ ਉਸ ਤੋਂ ਨਹੀਂ ਮੈਂ ਦੱਸਿਆ ਜੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ, ਮੈਂ ਇਹੀ ਦੱਸਿਆ ਨਾ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਮੈਂ ਕਿ ਇਹ ਫੋਟੋ ਜਿਹੜੀ ਚੋਟ ਦੀ ਹੈ, ਪਹਿਲੀ ਗੱਲ ਇਹ ਹੈ ਇਹ ਪੋਸਟ ਕਾਰਡ ਹੈ ਕਿ ਕੋਈ ਵੀ ਬੰਦਾ ਕਿਸੇ ਨੂੰ ਇਸ ਦੇ ਉੱਤੇ ਨਾ ਇਸ ਤੇ ਬਾਪ, ਉਹ ਤੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਦੱਬੇ ਉਹ ਨਾ ਮਾਲੂਮ, ਉਹਨੇ ਚੁੱਕ ਕੇ ਮੈਨੂੰ ਥੱਲੇ ਮਾਰਿਆ ਤੇ ਬਲਾਕ ਕਰ ਦਿੱਤਾ। देखें, हम तो सबूत दे रहे हैं ना कि 24 साल की उम्र में इसका पुराना जानने वाला जो इसको कह रहा है कि कोई मुझे असली अफीम इरसाल करे, वो देखें पैगाम क्या लिखा हुआ है। हालांकि कार्ड पर लिखा है कि इस साइट पर आपने सिर्फ एड्रेस लिखना है और कुछ नहीं लिखना। मजाल है मिर्जाई मान जा, उन्हें मैसेज लिखता कि मैंने अफीम कल
अच्छा मैं बताता हूँ भाई, इसके ऊपर लिखा हुआ है बाबर भाई मिर्जा गुलाम सोंदी SONDI, हाफिज अर्दली, ਉਹ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਚੌਕੀਦਾਰ ਚਪੜਾਸੀ ਜਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਬਾਹਰ ਆਵਾਜ਼ਾਂ ਮਾਰਨ ਵਾਲਾ ਚਾਚੂ ਰਨਰ ਬॉय, ਕਿਉਂਕਿ ਇੰਗਲਿਸ਼ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਵੀ ਇਹ ਜਿਹੜਾ ਹੈ ਰਨਰ ਬॉय ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਹੈ। ਮੈਸੇਂਜਰ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਡਾਕ ਲੈ ਕੇ ਜਾਂਦਾ ਕਦੀ ਇੱਧਰ ਕਦੀ ਉੱਧਰ, ਜੋ ਵੀ ਕੰਮ ਹੋਵੇ ਕਰ ਲਓ ਉਹ ਇਹਦੇ ਕੋਲ ਕਰਾ ਲਓ, ਇਹ ਹੈ। ਫਿਰ ਥੱਲੇ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਹੈ ਡਿਪਟੀ ਕਮਿਸ਼ਨਰ ਆਫਿਸ ਡਿਸਟ੍ਰਿਕਟ ਸਿਆਲਕੋਟ ਪੰਜਾਬ, ਇਹ ਲਿਖਿਆ। ਜਿਹੜਾ ਸਾਈਡ ਤੇ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਇਹ ਕੱਲ ਅਸੀਂ ਗੂਗਲ ਕਰਾਇਆ ਹੈ, ਕੋਈ अच्छी अफ्यूम कोई नहीं, आपने तो कहा था कोई मुझे असली अफ्यूम इरसाल, कोई मुझे असली अफ्यूम इरसाल करे, इरसाल कर करे है या कर है, उसने ये लिखा है, ये उर्दू च लिखा है, उर्ली लेफ्ट साइड से जेड़ा लिखा है। ते ये जेड़ी मोहर लगी हुई है, मोहर दे थल्ले 14/6/64 लिखे है। हाँ, मिर्जे को खत लिखा है, मिर्जे के किसी दोस्त ने इसको पोस्ट कार्ड भेजा, क्योंकि पोस्ट कार्ड उस वक्त सस्ता होता था। जो हमारा मतलब पहले जो है 50-60s में पोस्ट कार्ड ज़्यादा लोग लिखते थे क्योंकि वो सस्ता होता था। उसके दूसरी साइड पे सारा मैसेज लिखा होता था, डाकिया नहीं पढ़ता था लेकिन बच्चे पढ़ लेते थे। तो ये सस्ता, इसके साइड पे जो लिखा हुआ है ना क्वार्टर आना, ये मोहर लगी हुई है। जो ऊपर लिखा हुआ है ना उसके ऊपर लिखा हुआ है क्वार्टर आना। क्वार्टर आना जो है वो स्टैंप है और उसके ऊपर चंबा स्टेट की मोहर लगी है। जैसे स्टैंप के ऊपर मोहर नहीं लगा देते कि दोबारा इस्तेमाल ना करो। तो इससे जो हमने जो तस्दीक की है वो ये बात की है कि जो मिर्जा इमाम दीन ने दीन हक पे अपना काम लिखा है कि ये भंगी खानदान से था और इसका इस्लाम से कोई ताल्लुक नहीं, क्योंकि दीद हक तो आपने पढ़ ली होगी या नहीं पढ़ी तो वो भी पढ़े, आपको पता लग जाएगा। दीद हक जो है वो इमाम दीन ने लिखी, जो इसका मतलब एक किस्म से साधु भी सिमदी भी लगता था, क्योंकि मिर्ज़ा नासिर के घर इसकी बेटी थी इमाम दीन की और इसकी एक ही बेटी थी। और फिर इसका यार भी था, यार जो चोरी का डाके का हर चीज़ का, इमाम दीन। जी ये 64 में लिखा, क्योंकि ये जब 61 में वांटेड था ना, मतलब तो ये 61 में सियालकोट चला गया था, वहाँ जाके ये ऑफिस में अर्दली लग गया था। तो वो आदमी ने चंबा स्टेट से इसको कार्ड भेजा है कि मुझे कुछ अफ्यूम भेज। जी ऑफिस से एड्रेस पे भेजा, और घर का एड्रेस तो कहाँ था क्योंकि किसी दोस्त ने, जैसे आप बैठ के या मैं बैठा हूँ, मैं बता दूँ कि जनाब बाबर साहब जो है फलां डिस्ट्रिक्ट कमिश्नर के ऑफिस में जज लगे हुए हैं, ये लगे हुए हैं, तो वो उस एड्रेस पे पहले यही होता था ना, मार्फत से खत भेजा जाता था, आपको पता है ना। क्योंकि हाँ ट्रैफिक नहीं होती थी तो गांव देहात के लोग जो है वो शहर के एड्रेस पे भेजते थे, फलां आदमी को मिले, फिर वो उसको लेके आगे गांव में डिलीवर करता था। तो ये उसने डिस्ट्रिक्ट ऑफिस में, ये चपड़ासी था तो इसको वहाँ पे भेजा खत, ये पोस्ट कार्ड पोस्ट किया उसने। अब समझ आ गई आपको? हाँ ईस्ट इंडिया के बाद उसमें लिखा हुआ है इस साइड पे, मतलब ना कुछ नहीं लिखना, लेकिन उसने मैसेज लिख दिया है, the address only to be written on this side। हाँ पहले ये होता था ना कि आप शायद पाकिस्तान में भी देखो होगा, जो अर्ली 70s में होता था ना, जो एक साइड पे सिर्फ एड्रेस लिखते थे जिसको भेजा जाता था, और दूसरी साइड पे सेंडर जो है वो अपना एड्रेस लिखता था। खतों पे भी लिखते थे, या जो स्कूल से चिट्ठी आती थी या डिग्री आती थी या कोई भी बोर्ड से लेटर आता था, वो नीले लाल लाइनों वाला लिफाफे पे, तो एक साइड पे मतलब जिसको टू होता भेजते थे वो होता था,
اور دوسری سائڈ پہ سینڈر کا ایڈریس ہوتا تھا. تو یہ پوسٹ کارڈ جو سستا ہوتا تھا, مطلب کوارٹر آنے کا تھا, اگر وہ خط لکھتا تو شاید وہ مطلب آدھے آنے کا ہو جاتا, اس لیے تو پیسے بچانے کے لیے اس نے پوسٹ کارڈ لکھ دیا. ہاں جی, یہ اس کا جی جی احمد کر لیا نا, کیونکہ سوندھی جو ہندو ہے نا, بھنگی بالا مکھی جو ہے وہ ہیں یہ, تو اس نے وہ مسلمان بن گیا نا, اس کے بعد اس نے اپنا احمد لکھ لیا. آپ سمجھ گئے, کیونکہ جب یہ اس کا وانٹیڈ تھا, وہ جب 700 روپے پینشن کھا لی, چلو وہ تو قبیلے کی لڑائی ہوئی, پھر بعد میں انہوں نے سارے جرمانے کے طور پہ واپس بھی کیا, آپ کو پتا ہوگا سارا. پھر یہ اس نے جو ڈاکہ ڈالا تھا نا وہ چائے کے ڈیپو پہ, وہاں سے 550 روپے ڈاکے کے, اس میں انہوں نے اس کا, پولیس نے اس کا وارنٹ نکلوا دیے تھے, تو امام دین پکڑا گیا تھا اور یہ بھاگ گیا تھا. بالکل بالکل, کیونکہ ڈاکٹر صاحب نے کل گوگل کیا تھا, جو پہلی مسجد بنی تھی نا وہ 1876 میں بنی تھی. 1876 میں اس نے چھوٹی سی مسجد بنائی تھی, جہاں اس کا باپ دفن ہے اس کے پاس بنائی تھی, جسے مسجد اقصی آباد میں کہا گیا. نہیں, 1877 میں کمرہ بنا تھا, 1876 جون میں وہ مرا تھا, تو اس کمرے کو اس نے اقصیٰ کا نام دے دیا. اس سے پہلے قادیان میں کوئی مرزواڑہ, کوئی مسجد, اس قسم کی کوئی چیز تھی ہی نہیں. بابا صاحب آپ دید حق جو ہے نا ڈاؤن لوڈ کریں, اپنے بشیر احمد صاحب کی نہیں ویب سائٹ, اس پہ بڑی اچھی کاپی ڈاؤن لوڈ ہے, یہ گوگل سے کر لیں, پھر آپ کو پتہ لگ جائے گا اس کا. جی دیکھو نا, سارے مرزائی دوڑ داڑ گئے وہ ثبوت دیکھ کے کہ ان کی کہی ہے. نہیں, ناصر سہیل بیٹھا بیچارہ, وہ ڈیوٹی لگی ہوئی ہے, جماعت نے ڈیوٹی لائی ہے, تو صرف ریکارڈنگ کر کے لے رہی ہے. اچھا, ہاں, بدبخت ہے, ایک بدبخت ہے بیچارہ. وہ میں نے ابھی بتائی ہے جی بابر صاحب, ہم نے ان کو سہولت کے لیے, ہمارے ایک بہت اچھے دوست ہیں, بھائی ہیں, ختم نبوت کے جناب میں ان کا سکہ توتی بولتا ہے, تو وہ اسامہ بھائی, انہوں نے آ کے کہا کہ ناصر سہیل مجھ سے رابطہ کر اور میں تیری بیوی واپس کرا دوں گا کینیڈا سے. اب یہ نہیں رابطہ کرتا تو کیا کرے. نہیں, اس میں چاہیے نہیں, ਉਹਨੂੰ ਮੁਸੀਬਤ ਤੋਂ ਛੁੱਟੀ ਮਿਲੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਫੇਰ ਉਹਦੇ ਗਲੇ ਘੰਟੀ ਪਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ. ہاں, تو ہو سکتا ہے اس کا دل بھر گیا ہوگا, وہ جس کے ساتھ مربی کے ساتھ بھاگی تھی, مربی نے وہ چھوڑ دی ہوگی, اس نے اسائلم لے لیا ہوگا. کینیڈا میں تو چل رہا ہے نا اسائلم, امریکہ سے تو ان کے اسائلم بہت پکڑ پکڑ کے بھیج رہے ہیں ڈاکٹر صاحب. ہاں, امریکہ سے تو واپسی ہو رہی ہے ان کی. ہاں جی, واپسی. اس نے اسائلم کے, وہ کہہ رہا ہے کہ اگر اسائلم کو کوئی اپنے ملک میں, جس میں سے جہاں سے اس نے اسائلم لیا وہ واپس جا رہا ہے, تو اس کو پکڑ کے ڈیپورٹ کر دو, چاہے سٹیزن ہے اس کو بھی ڈیپورٹ کر دو. ہاں, تو قادیانی تو مر جائیں گے بیچارے. ابھی وہ ابن ماجہ آیا, اس کا اسائلم ہوا, وہ بھی پکڑا جائے گا. ہاں جی, ملائیشیا سے گئے نا, ملائیشیا میں بیٹھ کے یہ شاطمیت کرتے ہیں نا, یہ جو ہے یہ سارے ملائیشیا میں بیٹھ کے شاطمیت کرتے ہیں, لیکن اگر ملائیشیا حکومت کو پتہ لگ جائے تو وہ ان کی گردنیں اتار دیں. آپ کو پتہ ہے نا بابر صاحب. ہاں جی, ملائیشیا میں یہ ان کو اپنے مجرواڑے کے بعد لکھ کے لگانا پڑتا ہے چاروں طرف کہ تمہارا اسلام سے کوئی تعلق نہیں, اپنے آپ کو کافر ڈکلیئر کرتے ہیں وہاں پہ. یہ اچھا جی, اس کا یہ ہے کہ جیسے پاکستان میں افغانستان آئے تھے نا افغانی,
تو وہاں پہ جو ہیومن رائٹس گروپ ہے ان کا ایک اسائلم سینٹر ہے جو یونائٹڈ نیشن جو ہے نا اس کا ہے وہ. تو پھر یہ وہاں سے 20 سال 15 سال ملائیشیا میں ہی پڑے رہتے ہیں. پھر جو ان کی یہ جو جماعت ہے وہ ان کو جتنا کوئی زیادہ چندہ دیتا ہے وہ پھر اس کے وہ اسائلم اپلائی کرتے ہیں. تو وہاں جس ملک میں بھی جس کا جو جتنے زیادہ اشاعتیت کرتا ہے اس کو جو ہے دور میں بھیج دیتے ہیں, نہیں تو وہ ملائیشیا, جرمنی میں, یورپ میں بھیج دیتے ہیں. جو زیادہ شاطم ہے اس کو مطلب پہلے امریکہ اور کینیڈا میں دے دیتے ہیں. اب تو امریکہ نے تو بند کر دیا نا اسائلم, ختم. کینیڈا لے رہا ہے. اچھا, امریکہ میں اسائلم نہیں ہوتی اب؟ یہ اب ختم کر دیا جی اس نے, ڈونلڈ ٹرمپ نے سب اسائلم ختم کر دیا. تو وہ یہ جو یونائٹڈ نیشن کا دفتر ہے نا بھائی, اس میں 26,775 اس وقت ان کی تعداد ہے جو کافر وہاں رہ رہے ہیں ملائیشیا میں, اپنے آپ کو کافر ڈکلیئر کر کے, انڈر دا یونٹ آف یونائٹڈ نیشنز. آپ کو پتہ ہے نا پاکستان میں بھی تھا اور انڈیا میں بھی تھا. یہ جو افغان آئے تھے جو پاکستان میں 3 ملین یا 30 لاکھ تھے, تو ان کو زیادہ تر ویزے, جی ان کو زیادہ تر ویزے, یہ کون آ گیا؟ نہیں کوئی نہیں آیا بات. اچھا, تو وہ ان کا جو ہے اسائلم جو ہے پاکستان میں ایکسیپٹ ہوتا تھا, تو وہ کسی ملکوں میں بھیجتے تھے. جب جس ملک میں وہ ایکسیپٹ ہو جاتا تھا پھر وہاں سے, جیسے امریکہ جو ہے, افغانستان ہے, انڈیا ہے, سوری جرمنی ہے, بیلجیم ہے, یورپ ہے, ان ملکوں نے جس چیز کو افغانیوں کو ایکسیپٹ کیا تو پھر ان کو جو ٹاپ لسٹر تھے ان کو پہلے ویزا لگتا تھا. سمجھ آئی بابر بھائی؟ نہیں پاسپورٹ نہیں, ہاں نہیں, وہ اپلیکیشن ڈال دیتے ہیں کہ بھئی آپ کے جو ہے جماعت کے اتنے بندے ہیں, بھئی 26 ہزار سے زیادہ ہے ان کی تعداد اس وقت. تو پھر وہ پروسیس کرتی ہیں, پھر یہ جو ڈاکومنٹیشن ہے وہ اپروو کراتے ہیں جماعت والے, آپ سمجھ گئے. تو پھر وہ جماعت والے ان کے ڈاکومنٹیشن اپروو کرا لیتے ہیں کہ ہمیں جی یہ ہمارے اسائلم سیکر ہیں 26,000. تو وہ ان کے جو ٹاپ ہوتے ہیں, زیادہ شاطم ہوتے ہیں, جن کے زیادہ آگے پیچھے تعلقات ہوتے ہیں, تو ان کے ویزے پھر وہ اپروو کر دیتے ہیں. پاکستان کا پاسپورٹ ہی ہوتا ہے, اس کے صرف ویزا دیتے ہیں. ہاں, یونائٹڈ نیشن کا کوئی اسائلم کا نا پاسپورٹ نہیں ہوتا بھائی. کیونکہ پہلے ایسے ہوتا تھا کہ لوگ جو ہے نا امبیسی میں چلے جاتے, جیسے اسلام آباد میں امبیسی کونسلیٹ, امریکن کونسلیٹ کے اندر چلے گئے تو انہوں نے اسائلم لے لیا. تو اب انہوں نے اسی لیے وہ جو ٹرانسپورٹیشن کا سسٹم بنایا ہے نا وہ امبیسی سے دور بنا دیا انہوں نے, کہ اندر کوئی داخلہ نہ ہو سکے. جیسے ابھی وہ وکی لیک والا جو تھا, اس میں اسائلم لے لیا تھا, یاد ہے نا آپ کو, ابھی 2 سال پہلے. ہاں ایسے ہوتا ہے, اگر کوئی آدمی بھاگ کے کسی کی جان کو خطرہ ہو اور وہ ملک میں امبیسی میں گھس جائے تو اس کو اسائلم دینا پڑتا ہے. میرے خیال ڈاکٹر صاحب کا سحری کا وقت ہو گیا ہے. جی ڈاکٹر صاحب سحری کرنے گئے ہیں, 10 منٹ 12 رہ گئے ہیں ان کے. جی ہاں جی, ابھی براڈ بند کر دیں آپ. کر دے ڈاکٹر صاحب, بہت لمبی براڈ. ڈاکٹر صاحب بتانا کتنے بندے آئے اور گئے آج؟ پتہ نہیں, وہ تو بند کریں تو پھر بتاتا ہے. نہیں اچھا چلو ٹھیک ہے, آ رہے ہیں تو کوئی بات نہیں, آپ سحری کریں گی. جزاک اللہ خیر, صبح ہوئی. اچھا بہت کر شکریہ. رہے ہیں نا سحری؟ ہاں جی بالکل کر رہے ہیں جی. ہاں ابھی بند ہونے والی ہے. جب آپ بات کر رہے تھے نا اس اپنا جٹ کے ساتھ, جی تو جٹ کے ساتھ بات کرتے کرتے اس کی وہ اسٹڈی کر چکا تھا, پھر اس کے بعد آپ نے وہ شروع کیا تو میں سو گیا تھا. اچھا, تو اب میں سحری کر لوں ورنہ
रोजा नहीं रखा मेरे घर जाएगा। वालों ने फिर मुझे उठाया जी, आज उठ जो। हाँ नहीं जी, नहीं करे डॉक्टर साहब, करे सैरी करे। अच्छा, अल्लाह हाफिज जी, अस्सलाम अल्लाह वालेकुम हाफिज़, रहमतुल्लाह। अस्सलाम वालेकुम जी। इसको जो बोल रहा हूँ वो क्यों नहीं कर रहा ये? और मुझे नहीं ना लगाना आता, मैं झूठ बोल तुझे रहा हूँ। लगाना नहीं आता, तू इधर करने क्या आया है? तू हमारे से नहीं, इस्लाम वो मौलाना साहब सुन रहे हैं ना। बात नहीं है।